محمد. ايش فيك؟ مبارك عليك اللهم صل الشهر. على سيدنا علينا وعليك يا اختي. الصيام المقبول. اللهم صل على سيدنا محمد يا الله. صيام المقبول. علينا وعليك. شو اخبارك؟ الله يسلمك. صاير مطوع ولا شنو؟ لا، هل من الممكن تلبسين حجاب؟ ايه ممكن. يا البسي. ما ادري وين حطيت الحجاب، تخيل. بس شال جر ثوب من وراك خليه على راسك. اقوم عادي؟ اي هو ضروري يعني. okay، خلينا نشوف وين حطيته. بس دقيقة. الشيخ حسحس اسف. دعت له هدومك لقيت وسخه، عدل هدومك. اي ما شاء الله. هلا شيخ. اقول لك انزعي، انت عاش لابسه انت، وانا جبتك تلبسين على مود تغطين رقبتك، انت رقبتك طالعه، انزعي. بغطيها دقيقة. يلا اي والله. شلونك يا شيخ؟ هو ايمان. شلونك يا شيخ؟ تسمعني؟ يا ولد شنو هو شيخ ولد؟ وانا حلمانة اليوم. شحال ما الله يقشك، قول حس حس واسكت. الشيخ حسحس. يشطب شنو هالسوالف؟ اشوف جبهتك صارت سودة، ليش؟ داخل الاسلام قوة. الله يديمها ان شاء الله. الله يسلمك. انا توني تدري من زمان على التيك توك، توني فاتحة اليوم. ما شاء الله. الله يخليك. كبسة يا جماعة، كبسة. ما شاء الله. اختي انت ما شاء الله حل حلوة. ها؟ اقول لك ما شاء الله عليك حل حلوة اختي. الله يخليك، شكرا. الله يستر عليك ان شاء الله. امين يا رب. حتى انت حل حلو ما شاء الله يا شيخ. ما شاء الله ربي يحفظك ان شاء الله. اي سؤال عندك؟ اذا عندك بس ناقصنا رجال.